او حکیم ودے ہک ݙاڑھی آلا، او شودا نویں نکور کنوار پرنیا ودے تے وانڈھے جیڑھے ہن، او اوندے اتے تپے ڈھیر سارے ودے ہن۔ ایں ڈاکٹر اوندا طبی معائنہ کیتا ہے۔ انہیں رپورٹ ݙتی ہے کہ حکیم صاحب کوں کشا کنے کھوائی ݙتی ڳئی۔ صاحب، اے جیڑھی چھوکری رلائی ودی نا، اے تیکوں باری نہ پئے ونڄے۔ دین ہے جیڑھا نا، اے ہک حساس قسم دی چیز ہے۔ ایندے وچ اوہو بندہ ٻولے، الاوے، جیڑھے کوں ایندے تے عبور حاصل ہووے۔ ہݨ میں کیا ݙٹھے اوندے ولاگ دے وچ، تساں اے چھوٹا جیہاں کلپ ݙیکھ گھنو۔ بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ سوار دی ݙیہاڑ ہے، 15 تاریخ ہے ذی الحج دی، پہلی تاریخ ہے جون دی تے 19 تاریخ ہے ڄیٹھ دی۔ میں ممتاز طارق، تساں ݙیہدے پیو وکھری ڳالھ۔ امید ہے سارے سڄݨ خیر صلا دے نال ہوسو۔ ترائے ݙیہاڑ ویڈیو نہیں آئی، اوندا ریزن میݙی آواز ہے جیڑھی ہݨ ہی خراب ہے تے تہاکوں برداشت ہی کرݨی پوسی۔ مونجھ میکوں آئی ودی ہئی، تہاکوں آئی ودی ہئی، رابطہ کیتی بن سڄݨ دوست۔ میں ہک پوسٹ دے ذریعے تہاکوں مطلع کیتا کہ اے مسئلہ ہے تے ویڈیو نہ آ سڳسی۔ کجھ دوستاں دی نظر پئی ہے، انہیں بھرپور دعائیں ݙتیاں، انہیں ساریاں دا شکریہ۔ کجھ دوست حالی وی پچھدے ودے ہن کہ ادا خیر ہے، ویڈیو نہیں پئی آندی۔ ویڈیو نہ آوݨ دی وجہ ایہو میݙا ڳلا ہا۔ اے کوئی وائرل انفیکشن ہا، ٻہوں بندے ݙٹھن سے، ساریاں دے ڳلے خراب تھئے ودے ہن۔ دوا داروں گھدن سے، دعا کریسو۔ آواز میݙی ہݨ ٹھیک کائنی، تہاکوں محسوس تھیندا پیا ہوسی، لیکن او ملݨ والا بہانہ ہے جیڑھا، اوہو کلیندے پیوں، اللہ کرم کریسی، برداشت کریسو۔ اڄ دی ویڈیو دے وچ میں ہک بندے دے طرفوں دین دے وچ کمی بیشی جیڑھی ہے نا، میں اوکوں لا علمی سمجھنا۔ تے میں جتنا سادہ ہواں، بھولا بھالا ہواں، جیڑھے ویلے میݙے دین دے وچ کوئی آدمی لا علمی دا مظاہرہ کریسی، میں ضرور الیساں۔ اوندے بعد او ہک حکیم ودے، لمبی ݙاڑھی والا، او چھوہر نال پرنیا ودا، تے اونکوں جیڑھا ہے کہیں زہر چا ݙتی ہے۔ اے میں کیا سمجھدا ایندے متعلق، ایہی تہاکوں ݙسیساں۔ لیکن پہلے تھوڑی جی موسم دی ڳالھ کر گھنوں۔ میکوں لڳدے کہ میں ویڈیو جے تئیں بݨیندا اتنے اندھاری آ ویسی، کیونکہ موسم دا موڈ مزاج ایہو جیہاں لڳدا پئے۔ اللہ کرے خیر دی ہووے۔ سولر پلیٹاں جیڑھیاں اڄ کل آیاں پن نا، اے مہانگیاں زور دیاں، ترٹدے ݙاڈھے ہن ہوا دے وچ۔ اللہ اپݨا کرم کریسی۔ کوئی مینہ شینہ آ ونڄے ہا، ذرا ٹھر پوں ہا۔ مینہ دے بغیر ٹمپریچر کوں تاں تقریباً 48، 47 دے نیڑے نیڑے کھڑا ہوندا ہے۔ اللہ اپݨا کرم کرے۔ ہݨ ڄلدوں ویڈیو دے پاسے۔ او حکیم ودے ہک ݙاڑھی آلا، او شودا نویں نکور کنوار پرنیا ودے تے وانڈھے جیڑھے ہن، او اوندے اتے تپے ڈھیر سارے ودے ہن۔ او عید دے بعد ڳئے کتھائیں کہیں وستی دے وچ، سمبڑیال ہے میرا خیال گاؤں۔ اتھاں او آہدے میکوں جوس دے وچ کوئی زہر رلا تے ملا تے پلا ݙتی نے۔ حکیم صاحب دی حالت خراب ہوئی، بڑی سستی ایکٹنگ کریندا پیا، جیلے الاوݨ دی کوشش کریندا پیا۔ لڳدا پیا کہ حکیم صاحب جیڑھا ہے نا، او حکیم شہزاد کوں ݙیکھ کریں اوہ اداکاری دی کوشش کرݨ پئے ڳئے۔ سمبڑیال ہسپتال ہے جیڑھی، اوندے وچ تریں ڈاکٹریں اوندا طبی معائنہ کیتا ہے۔ انہیں رپورٹ ݙتی ہے کہ حکیم صاحب کوں کشا کنے کھوائی ݙتی ڳئی، کوئی اثرات ایہو جیہاں ظاہر نہیں تھئے۔ تے او ویڈیو آئی پئی اوں بندے دی وی جیڑھے دا ناں گھدی پیا۔ انہیں آکھیا تاں ساݙے تاں ٻہوں سارے بندے جیڑھے ہن او یورپ وچ رہندن، اساں کھاتے پیتے زمیندار لوک ہوں، ٻالیں ٻچیں والے ہوں۔ اے پہلی دفعہ ہی نہیں آیا، کوئی تریجھی دفعہ آندا پئے ساݙی وستی۔ اڳے ایندے نال کوئی زیادتی نہ کیتی ہاسے، تاں ہݨ اساں کیوں کریندے ہاسے؟ ساکوں کیا دلچسپی ہے ایں بندے دے وچ؟ بہرحال، اوں آکھیا ساݙی کردار کشی تھئی ہے۔ او ہتھوں مطالبہ کریندا ٻیٹھا، حکومت تحقیقات کرے تے ساکوں انصاف ݙیوے۔ ہݨ ݙیکھو اے اٹھ کیڑھی کروٹ ٻہندے۔ تے اللہ پاک خیر کرے، حکیم صاحب، اے جیڑھی چھوکری رلائی ودی نا، اے تیکوں باری نہ پئے ونڄے۔ ہݨ میں ڄلدا اوں ڳالھ آلے پاسے، میں ݙیہدا پیاں ولاگ۔ ولاگ ہا ویلا منڈا صاحب دا۔ میں اے سمجھنا کہ ویلا منڈا کوں دین دی الف بے دا ہی پتہ کائنی۔ علامہ میں ہی کائنی، میں ہی بالکل دین دے متعلق ٻہوں گھٹ ڄاݨدا۔ لیکن میݙی ہک اے کوشش ہوندی ہے کہ کوئی ڳالھ آوے نا سامݨے، اوندی تصدیق کرݨ ضروری سمجھدا۔ میں جیڑھے ویلے مذہبی کوئی گفتگو کرݨی ہووے، ویڈیو وچ کرݨی وی آ ویندی ہے، میں نکی نکی چیز کوئی ویریفائی کر کے ٻولینداں، تاکہ اوندے وچ کوئی کمی بیشی ہے جیڑھی نا، او گناہ نہ بݨ ونڄے میݙا۔ اے بندہ جیڑھا ہے نا، ایکوں اللہ تعالیٰ فیم ݙے ݙتے، پیسے ݙے ݙتن، لیکن ایکوں دین دی کوئی سمجھ کائنی۔ دین ہے جیڑھا نا، اے ہک حساس قسم دی چیز ہے۔ ایندے وچ اوہو بندہ ٻولے، الاوے، جیڑھے کوں ایندے تے عبور حاصل ہووے۔ ایویں تائیں میں جیڑھے ہن، او گفتگو نہ کرن تاں ٹھیک ہے۔ ہݨ میں کیا ݙٹھے اوندے ولاگ دے وچ، تساں اے چھوٹا جیہاں کلپ ݙیکھ گھنو۔ یار، حضور پاک دا قول ہے پیا کہ اللہ پاک جیلے تہاکوں رزق ݙیوے، پیسہ ݙیوے، دولت ݙیوے، سب توں پہلے ترے چیزاں امپروو کرو۔ نمبر 1 اپݨی ڈریسنگ، اور اس توں بعد اپݨی خوراک، اس توں بعد اپݨی سواری۔ اے ترے چیزاں اللہ پاک آہدا ہے اپڈیٹ کرو، جے اللہ پاک تہاکوں دولت شہرت ݙیوے، ٹھیک ہے؟ تاں میں ہݨ مطلب اللہ پاک دا الحمدللہ ݙتا سب کجھ ہے، تے سجا توں اچھے والے کپڑے گھندے اور اچھے والے سلائی کروانے۔ اے سݨیا وے، گفتگو دے آغاز دے وچ آکھیا سی، نبی کریم صلی اللہ علیہ وآلہ وسلم فرمائے، اے ترے چیزاں جیڑھیاں ہوں کنے ہن پیاں، اے ہوں وچ پا کر اے ڳالھ کر چھوڑی ہے۔ اچھا، میݙے آقا صلی اللہ علیہ وآلہ وسلم دا فرمان ہے، عالی شان ہے کہ جئیں کوئی ڳالھ میݙے ناں نال منسوب کر کے دنیا دے وچ پھیلائی، تو او اپݨا ٹکاݨا جیڑھا ہے جہنم وچ بݨا گھنے۔ یعنی اے معمولی ڳالھ کائنی، کہیں چیز کوں نبی پاک نال جوڑ کریں تے اساں دنیا دے سامݨے پیش کر ݙیوں۔ اینکوں تساں کہیں سیاݨے دا قول آکھ سڳدو، کامیابی دا راز آکھ سڳدو، اینکوں نبی پاک دا فرمان نوی آکھ سڳدے، صلی اللہ علیہ وآلہ وسلم۔ تھوڑا جیہا اڳوں ونڄ کے ولا اینکوں اللہ تعالیٰ فرمیندے۔ میں یقین نال آہداں کہ اینکوں اے پتہ کائنی کہ حدیث آہدے کت کوں ہن۔ حدیث او چیز ہے جیڑھا نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم دے منہ چوں نکلے کوئی لفظ یا کوئی جملہ یا کوئی ڳالھ، اونکوں آکھیا ویندے حدیث پاک۔ تساں ایویں کہیں مشہور قول کوں یا اپݨے دل دی ڳالھ کوں منسوب کر ݙیو، اوں ذات عالی مقام نال اے زیب نہیں ݙیندی۔ اوندے واسطے وعید اے ہے کہ تساں اپݨا ٹکاݨا جہنم وچ بݨا گھنو۔ میں ایہو مشورہ ݙیساں کہ تساں اپݨا او جھڳی آلیاں دے ٹھمکے شمکے ݙکھلایا کرو، اوہے شادیاں مادیاں رسوم و رواج یا اپݨے کوئی پرینک شرینک جھیڑے جھٹ جیڑھے ہن، اے کریندے ودو، ایہے کیتی رہ ونڄو۔ دین دے اتے گفتگو کرݨ ویلے احتیاط کیتی کرو۔ تساں نویں جیپ جو گھن آئے ہو، سواری وچ شامل کر ݙتی وے۔ کھاوݨ پیوݨ دے ماہر ہو، اوہی تساں وچ شامل کر ݙتے، ولا ناں کیا ݙے ݙتے وے حدیث پاک دا۔ میں اے سمجھداں کہ تہاݙا سب کجھ دنیا کوں ݙکھاوݨ دے واسطے وے، کیمرے دے اتے وے۔ کیونکہ تساں جیڑھے ویلے شیخی مریندے ٻیٹھے ہو نا، اوکوں پوری دنیا ݙیہدی پئی ہوندی ہے۔ تساں ہک غلط چیز کوں حدیث پاک نال منسوب کریندو، لکھاں لوگ تہاݙی ویڈیو ݙیہدن۔ 10 بندے ایں ڳالھ دے اتے پک ڳئے کہ نبی کریم صلی اللہ علیہ وآلہ وسلم دی حدیث پاک ہے، تو او سواریاں ڳولݨ پئے ویسن، او چنڳے کپڑے ڳولݨ پئے ویسن، پچھے اوندے واسطے انہاں کوں جیڑھا کجھ کرݨا پئے ونڄے۔ غیر تصدیق شدہ ڳالھ تساں کر کے منسوب کر ݙتے نبی کریم صلی اللہ علیہ وآلہ وسلم نال۔ تساں اصل دے وچ اے کیا کریندو یا تہاݙا مائنڈ کیا ہوندے، او ایں کلپ دے وچ صاف ظاہر ہے۔ 500 نہیں۔ 3، 3، 32، 32 پیا۔ 3200 میرے خیال بݨدی ہے نا؟ 3250 دی ہک سوٹ دی سلائی ہے۔ کوئی زیادہ تاں کوئی نہیں۔ بس سیاݨے سچ آہدے ہن۔ میری ڳالھ سݨو، میری ڳالھ سݨو، اے سیلیبریٹی ہے نا، سمجھا کرو، ایندے کپڑیاں دی سلائی وی اتنی۔ یار میں برانڈ ہاں، اللہ دا بندہ کوئی، میں کوئی للو بجو تہاݙی کار۔ اچھا، تساں برانڈ تے ساکوں گݙی چ گݙھاں ڈھکی ودے وے۔ ایویں ڳالھ ہے، بالکل ایویں صحیح آہدے پئے تساں۔ اے علی بھائی میں۔ بس اللہ جے کوں ݙیوے چا، بس گݙھاں دے ڳل جو لعل پئے ڳئے۔ بس اللہ جے کوں ݙیوے چا، بس گݙھاں دے ڳل جو لعل پئے ڳئے۔ تساں اے سارا کجھ جیڑھا کجھ کریندو، اے لوکیں کوں ݙکھالݨ واسطے کریندو۔ تساں شوخی مارݨ دے واسطے کریندو۔ تساں ایہو کم کرو۔ مذہبی ٹچ نہ ݙتا کرو اپݨی گفتگو دے وچ۔ نہ تاں کہیں ویلے اے جیڑھا گناہ کر ٻہسو، جینکوں شاید دنیا برداشت کائنا کریسی۔ محتاط رہݨ دی ضرورت ہے۔ تساں میکوں برداشت کیتے میݙے خراب آواز دے باعث۔ اللہ پاک تہاکوں خوش رکھے۔ میں ہک دفعہ ولا ݙسیندا ونڄاں کہ جیڑھے دوستیں میکوں دعا ݙتی ہئی، پوسٹ میݙی دے اتے آ کراہیں، انہیں ساریاں دا ڈھیر ڈھیر شکریہ۔ انشاءاللہ بہتری آندی وی ہے۔ کل اللہ دے حکم نال ٹھیک ہوسی آواز۔ اڄ دی ملاقات ایہو جتنا۔ اللہ پاک تہاکوں خوش رکھے، تہاݙے مال، رزق، شان، شرم دی خیر ہووے۔ تساں سارے اپݨا ڈھیر سارا خیال رکھائے، میکوں دعا یاد رکھائے۔ جیندے کل ملسوں کہیں وی وکھری ڳالھ نال۔ فی الحال میکوں اجازت ݙیو۔ اللہ حافظ۔ وکھری ڳالھ۔ کیندی وکھری ڳالھ؟ ممتاز طارق دی۔ وکھریاں ڳالھیں، وکھرا چینل۔ سرائیکی وسیب دے سچے رنگ، تہاݙے آپݨے یوٹیوب چینل وکھری ڳالھ دے سنگ۔ وکھری ڳالھ کوں یوٹیوب تے سبسکرائب کرو تے نال نوٹیفکیشن بیل آن کریندے ہوئے آل کرݨ نہ بھلائے۔